قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈن 42-سۈرە بولغان شۇرا سۈرىسىدىن باشلايمىز. شۇرا سۈرىسى قولىمىزدىكى مۇسھەپتە 42-سۈرە، ئايىتى 53 ئايەتتۇر. بسم الله الرحمن الرحيم. حم عين سين قاف. بۇ ھۇرۇپى مۇقەتتەئاتلار توغرىسىدا ئىلگىرىكى دەرسلىرىمىزدە، ئۆتكەن سۈرىلەردە كۆپ توختالغان بولغانلىقىمىز ئۈچۈن، ئاللاھۇ ئەلەم، ئاخىرىغا ئۆتىمىز. كذلك يوحي إليك وإلى الذين من قبلك الله العزيز الحكيم. شۇنىڭدەك ساڭا ۋەھيى قىلىنىدۇ. يوحى. بۇ يەردە بۇ سۈرە مەككىدە نازىل بولغانلىقى ئۈچۈن ۋەھيى قىلىنماقتا، بۇندىن كېيىن ۋەھيى قىلىنىدۇ دېگەن ئەۋھا ئەمەس، يوحى دېگەن مۇزارى پېئىلى كەلتۈردى. ۋە شۇنداقلا سەندىن ئىلگىرىكى بولغان ئىنسانلارغىمۇ ۋەھيى قىلىنغان ئىدى. كىم تەرىپىدىن، كىم ۋەھيى قىلىدۇ بۇنى دېسە، ئاللا، ئەل ئەزىز، ئەل ھەكىم بولغان ئاللا. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆزىنىڭ داۋاملىق ۋەھيىنى يېڭىلاپ تۇرىدىغانلىقى، بۇندىن ئىلگىرىكى ئىنسانلارغىمۇ ئاللانىڭ ۋەھيى قىلغانلىقىدىن خەۋەر بەردى. نېمە ئۈچۈن شۇنداق بولىدۇ دېسە، ئاللا، له ما في السماوات وما في الأرض وهو العلي العظيم. تىرناق ئىچىدە چۈنكى دېگەن بىر سۆز كېلىدۇ. ئاللا ئۈچۈن ئاسماندىكى، زېمىندىكى نەرسىلەر. ئاللا ئاسماندىكى، زېمىندىكى بارلىق نەرسىلەرنى ياراتقان ئىكەن. ئەلۋەتتىكى، بىر چوگان ياسىغان ئۇستا چوگىنى بىلەن ئۇنىڭغا ئەھمىيەت بېرىدۇ. بىر تال باغۋەندە، بىر باغۋەن بىر تال چېچەك ۋە ياكى بولمىسا دەرەخ سالغان بولسا، ئېنىڭغا ئەھمىيەت بېرىدۇ. شۇنىڭدەك، ئاسمان زېمىندىكى بارلىق نەرسىلەر ئەڭ مۇتلەق ئالىي، ئەڭ مۇتلەق بۈيۈك زات بولغان ئاللا تائالانىڭ مۈلكى بولغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ نەرسىلەرگە ئەھمىيەت بېرىدۇ-دە، ئۇنىڭ ئىچىدىن چىققان، ئۇنىڭ ئەڭ ئۇلۇغى بولغان بارلىق مەۋجۇدىيەت ئېنىڭ ئۈچۈن مۇسەخخەر قىلىنغان ئىنسانىيەتكە ۋەھيىنى داۋاملاشتۇرىدۇ، دەيدۇ. تكاد السماوات يتفطرن من فوقهن. ئاسمانلار بىر-بىرىدىن، من فوقهن، ئۆزلىرىنىڭ ئۈستىدىن يېرىلىپ كەتكىلى تاس قالىدۇ، دەيدۇ. بىرى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەيۋىسىدىن، يەنە بىرى ئاخىرىدىكى ئايەتلەرنىڭ شەرھىسىنى بەرگەندەك، بۇ يەردىكى ئاللاھقا بولغان ئېھتىرام، ئاللاھقا بولغان ھۆرمەت پەرىشتىلەر تەرىپىدىن ھۆرمەت سادالىرى ھەمدە ۋە تەسبىھ سادالىرى ياڭرىغانلىقى تۈپەيلىدىن لەرزىگە كېلىپ، ئاسمان يېرىلىپ كەتكىلى تاس قالىدۇ. ۋەھالبۇكى، مالايىكىلەر تەسبىھ ئېيتىدىلەر، ئۇلار ئۆزلىرىنىڭ رەببىگە ھەمد ئېيتماقلىقلار. ويستغفرون لمن في الأرض، يەردىكى كىشىلەرگە مەغپىرەت تەلەپ قىلىدۇ. ئاخشامدىكى دەرسىمىز دېگەندەك، ئىنسان ئاللا بىلەن بولغان ئالاقىسى يېقىنلاشقىنىدا، بۇ ئىنسان ئىككى خىل كىملىك بىلەن بولىدۇ-دە، بىرى ئىنسانىي كىملىك، يەنە بىرى مەلەكىي كىملىك. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئىنسان ئوتتاسى قوپسا، مالايىكىلەر بىلەن بىللە بولىدۇ. ۋە مالايىكىلەر ھەم ئۇ ئىنسانغا مەغپىرەت تەلەپ قىلىدۇ. في الأرض، لمن في الأرض دېگىنى بىر كىشىگىكى زېمىندا. يەنى كىمگە؟ ئىنسانلارغا دېمەكچى. ألا إن الله هو الغفور الرحيم. بىلىڭلاركى، ئەي ئىنسانلىق، ھەقىقەتەن ئاللا مۇتلەق مەغپىرەت قىلغۇچىدۇر، مۇتلەق مېھرىباندۇر. والذين اتخذوا من دونه أولياء. ئەمما بىر ئىنسانلارغا كەلسەككى، ئاللاھتىن تۆۋىنىنى، من دونه دېگەننى من غيره دەپ مەنە ئېيتىدىغانلار مەۋجۇت. ئەسلى من غيره دېگەن ئاللاھتىن باشقا دېگەن مەنىدە. دونه دېگىنى ئاللاھتىن تۆۋىنى. ھېچقاچان ئاللاھقا شېرىك كەلتۈرگەنلەر ئاللاھنى يوق دەپ كەلتۈرمەيدۇ. بۇ تۆۋەن ئىلاھلار، كىچىك ئىلاھلار بۈيۈك ئىلاھلارغا ئەرزىمىزنى يەتكۈزىدۇ دەيدۇ. خۇددى دۇنيادىكى سەلتەنەتلەرگە ئوخشاش. بىز دېگەن باشباقان بىلەن كۆرۈشەلمەيمىز، ئەۋۋەل ما يەرلىك بىلەن كۆرۈشۈپ، ئاندىن كېيىن باشباقانلىققا بارمامدۇق دەيدىغۇ ئىنسانىي تەسەۋۋۇردا. دەل ئاللاھ تەسەۋۋۇرى ئۇلاردىكى ئىنسانىي تەسەۋۋۇر بىلەن بىرگە ئىشلەيدۇ-دە، ئۇنىڭ ئۈچۈن. من دونه دېگىنى ئاللاھنىڭ تۆۋىنى دېگىنى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ ھەر قاچان من غيره دېمەيدۇ، من دونه دەيدۇ. بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. ئاللاھنىڭ تۆۋىنىدىن ئەۋلىيا تۇتقانلارغا كەلسەك، ئاللاھ، مۇشۇ ئايەت. حفيظ عليهم، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى مۇھاپىزەت قىلغۇچى. وما أنت عليهم بوكيل، ئەمەس سەن ئۇلارغا ۋەكىل ئەمەسسەن. ھازىرقى بىزنىڭكى تالاش-تارتىش قىلغان ئىلگىرىكى دەرستىن بۇرۇنقى سوئاللىرىمىزنىڭ ئۆزىگىمۇ جاۋاب چىقىدۇ مانا مۇشۇنىڭ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن تۆۋىنىنى ئۆزىنىڭ ياردەمچىسى، ئۆزىنىڭ سىردىشى، ئۆزىنىڭ ئەۋلىياسى، ئۆزىنىڭ دوستى، ئۆزىنىڭ ئىگە-چاقىسى تۇتقان ئادەملەرگە كەلسەك، ئەي پەيغەمبەر، ئىچىڭنى پۇشۇما، ئەي پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى. ئۇلارغا ئاللاھ تائالا ئۆزى مۇھاپىزەت قىلىدۇ. حفيظ دېگەن مۇھاپىزەت قىلىدۇ دېگىنى ئۇنى ساقلايدۇ ئەمەس، ئۇلارنى كۆزىتىپ تۇرىدۇ. سەن ئۇلارغا ۋەكىل ئەمەسسەن. سېنىڭ ۋەكىلىڭ نېمە؟ سېنىڭ خىزمىتىڭ نېمە؟ لست عليهم بمصيطر. سەن ئۇلارغا مۇكەللەپ ئەمەس. پەقەت ھەقىقەتنى يەتكۈزسەڭلا بولدى. إن عليك إلا البلاغ. پەقەت ئۇلارغا ھەقىقەتنى يەتكۈزۈش مەسئۇلىيىتىڭ بار. ئۇلارنىڭ ئىشىغا كەلسەك، ئاللاھ ئۇلارنى مۇھاپىزەت قىلغۇچىدۇر. والذين اتخذوا من دونه أولياء الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل. وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر أم القرى ومن حولها وتنذر يوم الجمع لا ريب فيه. شۇنىڭدەك بىز ساڭا ئەرەبچە قۇرئانى كەرىمنى ۋەھىي قىلدۇق. سەن يېزىلار ئانىسىنى. ئەرەبىستاننىڭ بىر ئىسمى، قۇرئانىي ئىسمى ئۇممۇل قۇرا. شۇڭا ئەگەر بارساڭ، ھازىر ئۇممۇل قۇرا مەدرىسىلىرى، ئۇممۇل قۇرا دەيدىغان مەككىنىڭ ئەتراپىنى، تۆت تەرىپىنى 15-20 كىلومېتىردىن تەشكىل تاپقان بىر ئورۇن. ومن حولها، ئەنىڭ ئەتراپىدىكى كىشىلەرنى ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن بىز ساڭا قۇرئانى كەرىمنى ئەرەبچە نازىل قىلدۇق. وتنذر يوم الجمع لا ريب فيه. دەل يەنە قۇرئانى كەرىمنىڭ نازىل بولۇشىنىڭ غايىسىنىڭكى ئانا نۇقتىسىنىڭ بىرى شۇكى، ئۇ كۈن ھېچ بىر شەك-شۈبھە بولمىغان يوم الجمع، ئىنسانلارنى بىر يەرگە ئەپ كېلەلەيدىغان، بىر يەرگە ئەپ كېلىپ، ئۇلاردىن ھېساب ئالىدىغان كۈنى ئۈچۈن ئۇلارنى ئاگاھلاندۇرغايسەن. ئەي ئىنسان! دوزاخ بار، جەننەت بار. جەننەت ساڭا كېرەك، ئاللاھ بىلەن ئۇچرىشىسەن، ئاللاھنىڭ جامالى ساڭا كېرەك. سېنىڭ يارىتىلىش غايىسىڭ، غايە مەقسىتىڭ پەقەت دۇنيادا ھۆر ياشاپ، ئاخىرەتتە ھەم دوزاختىن قۇتۇلالايدىغان ھۆر ياشاش، دۇنيادىمۇ ھۆر ئىنسانلار قاتارىدا ياشاپ، ئاخىرەتتىمۇ ھۆر ئىنسانلار قاتارىدا ياشاش. بۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق بارلىق ئىنسانلار، جىنلار، ئىرادىلىك ۋە ئىرادىسىزلىك، ئىرادىلىك مەخلۇقلار ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىش ئۈچۈن يىغىلىدىغان بىر كۈن بار، شەك-شۈبھە يوق. بۇنىڭغا ئىشىنىشىڭ كېرەك دەپ ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن مانا بۇ قۇرئانى كەرىمنى ساڭا نازىل قىلدۇق دەيدۇ. بۇ كۈن فريق في الجنة وفريق في السعير. مەيلى ئىنسانلار ئىشەنسۇن، ئىشەنمىسۇن، مەيلى ماڭا لازىم ئەمەس ئۇ جەننەت بىلەن دوزاخ دېسۇن، دېمىسۇن. ھەقىقەت شۇكى دەيدۇ ئاللا. بىر پىرقە جەننەتتە بولىدۇ، بىر پىرقە دوزاختا بولىدۇ دەيدۇ. دېمەك، بۇ يەرگە بارغاندىن كېيىن ئىنسان ماڭا ئۇ لازىم ئەمەستى، بۇ لازىم دېيىش ھەق بولمايدۇ. بىر گۇرۇھ ئىككى گۇرۇھقا بۆلۈنىدۇ. يەنى بىر گۇرۇھى جەننەت، بىر گۇرۇھى دوزاختا بولىدۇ. ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته والظالمون ما لهم من الله من ولي ولا نصير. ئەگەر ئاللا خالىغان بولسا ئىدى، دوزاخ بىلەن جەننەتنى ياراتمايتتى، جەننەتنىلا يارىتىپ، بىر ئۈممەت قىلاتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھېكمىتى ئىلاھىيسى، ئىرادەتۇللا، ئاللانىڭ ئىرادىسى ئەشيالارنى جۈپلۇق ۋە زىتلىقنىڭ ئۈستىگە قۇرۇشنى خالىدى. جۈپلۇق نېمە؟ ئەر، ئايال. ئەركەك، چىشى. پلۇس، مىنۇس. بۇ جۈپلۇق. ھەر نەرسە باركى، ئۇ جۈپتۇر دۇنيادا. تەك بولغان، يەككە يېگانە بولغان ئاللاھتۇر. بۇ جۈپلۇقنىڭ ئۈستىگە قۇرغىنى. زىتلىقنىڭ ئۈستىگە قۇرغىنى قايسى؟ جەننەت، دوزاخ. كۇپۇر، ئىمان. باتىل، ھەقىقەت. ئادىل، ئادالەت. زۇلۇم، ئىستىبدات. ئۇزۇن، قىسقا. سەت، چىرايلىق. شۇنىڭغا ئوخشاش. زىتلىقنىڭ ئۈستىگە قۇرۇش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھېكمىتى ئىلاھىيسى ئىدى. ولكن يدخل من يشاء في رحمته. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا لېكىن ئۆز رەھمىتىنىڭ ئىچىگە خالىغان ئىنساننى كىرگۈزىدۇ. خالىغان ئىنسان. كىم ئۇ خالىغان ئىنسان؟ بىرى ئاللا خالىغان ئىنسان. من يشاء ئۇنىڭ پائىلى ئاللا. يەنە بىرى ئىنسان. شۇ ئىنسان ئاللانىڭ رەھمىتىنىڭ ئىچىگە كىرىشنى ئىرادىسى بىلەن تاللىغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى كىرگۈزىدۇ. باشقا ئايەتلەرنىڭ ئىشارىتى بىلەن. ويهدي إليه من أناب. ئاللا تائالا، ئاللاغا قايتقانلارنى توغرا يولغا يېتەكلەيدۇ دېدى ئايەتتە. وما يضل به إلا الفاسقين. پاسىقلارنى ئاللا تائالا دىندىن، ئىماندىن، پىترەتتىن، ئۆزىنىڭ ئىنسانىيلىقىدىن چىقىپ كەتكەنلەرنى ئازدۇرىدۇ دېدى. چۈنكى ئىنسان بىر پىترەت، بىر ئىمانىي تەبىئەتنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ، تۇغۇلىدۇ. ئاللا تائالا ئەنە شۇنىڭ ئۈستىگە ياراتقان. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم. ئاللا ئىنساننى ياراتتى. پىترەتنىڭ ئۈستىگە، يەنى تەبىئىي ئىمان، ئىسلامنىڭ ئۈستىگە ياراتتى. ئىمان، ئىرادە، ۋىجداننىڭ ئۈستىگە، ئەقىل، ئىدراكنىڭ، پاراسەتنىڭ ئۈستىگە ياراتتى. لا تبديل لخلق الله. بۇ ئىنساننىڭ خىلقىتىدە بار دەيدۇ. بۇنىڭ ئۆزگىرىشى يوق. ذلك الدين القيم. مانا بۇ بولىدىغان بولسا مۇستەھكەم دىن. بۇ ئىنسان ئاللا تائالا مۇستەھكەم دىن دەپ ئاتىغان ئىچكى دۇنياسىنى ئۆزگەرتكەنلىكى ئۈچۈن ئەل-فاسىقىن دېگەن شۇ. بۇ ئىچكى دۇنياسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قويۇڭ دېگەن يەردە قويماستىن ئۆزگەرتىۋەتكەنلىكى ئۈچۈن پاسىق بولدى. ئاللا بۇنداق پاسىقلارنى توغرا يولغا يېتەكلىمەيدۇ. إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم. بۇ قۇرئانى كەرىم بارلىق ئىنسانىيەتكە زىكىر ۋە ۋەز-نەسىھەتتۇر، خاتىرىلىتىشتۇر. لمن شاء منكم أن يستقيم. كىمكى خالىسا توغرا يولغا ماڭسۇن. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ئەي بەندىلىرىم، توغرا يولغا مېنى يېتەكلىگىن، مۇستەقىم يولغا باشلىغىن دەڭلار. ئاللا تائالا بىزنى، ئەي بەندىلىرىم، مېنى مۇستەقىم يولغا باشلاڭلار دەپ تەلەپ قىلىڭلار دەپ ئەمر قىلغان ئىكەن، ئاللا تائالا تەلەپ قىلساق بېرىدىغانلىقىنىڭ دەلىلىدۇر. ئەگەر ئاللا تائالا بىز تەلەپ قىلساق بەرمەيدىغان ئاللا بولىدىغان بولسا، ئالدامچى بولمامدۇ؟ نەئۇزۇبىللا، ھاشا ۋە كەللا. بىز كىچىككەن ئىمام بۇخارىينىڭ ھەدىس قوبۇل قىلىش جەريانىدىكى بىر ھېكايىسىنى ئاڭلايتتۇق. ھەدىسنى قوبۇل قىلغان چاغدا بىر راۋىينىڭكى ئۆزىنىڭ تۆگىسىنى تۇتۇش مەقسىتىدە غەلۋىگە، قۇرۇق غەلۋىنى تەڭلەپ تۇتۇۋالغانلىقى ئۈچۈن بىر قانچىنچى بوۋىسى شۇنىڭ بىلەن ئۇ ھەدىسنى قوبۇل قىلماپتىكەن دەپ، ئالدامچى بولغانلىقى ئۈچۈن. ئۆمرىدە ئالدامچىلىق قىلغان. ھالبۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ئالدامدا ئۆزى بەرمەيدىغان نەرسىنى، ئىھدىنەس سىراتەل مۇستەقىم دەڭلار دەپ بىزنى ئالدامدا ئاللا. بىز مادامىكى تەلەپ قىلساق، ئۆز ئىرادىمىز بىلەن ئاللانىڭ ھىدايىتىنى دۇئا قىلىپ تاللىساق، بېرىشىنى تەلەپ قىلساق، ئاللا تائالا بېرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىرادىنى بەردى، ھۆر ئىرادىنى. تاللاشنى بەردى. تاللاشنى بەردىكى، تاللىغىنىمىزنى بېرىدىغانلىقى ئۈچۈن. تاللىغىنىمىزنى بەرمەيدىغان بولسا ئىدى، تاللاشنى بەرمەيتتى. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ سەككىزىنچى ئايەتتەك ئايەتلەر ئۇچرىغاندا داۋاملىق تەكىتلەش ئارقىلىق بۇ ئايەتلەرنى باشقا ئايەتلەر بىلەن ئىزاھلىشىم ھەر بىرىڭلارنىڭ كاللىسىدا قالسۇن ئۈچۈن. ئاللا خالىغاننى جازالايدىغان، خالىغاننى ئازابلايدىغان بۇنداق ئاللا ئەمەس. ئاللا ئۆزىنىڭ بىر قانۇنىنى بېكىتتى، قانۇنىغا ئەڭ ئەمەل قىلغان ئاللاھتۇر. إن ربي على صراط مستقيم. مېنىڭ رەببىم سىراتى مۇستەقىمنىڭ ئۈستىدىدۇر، دېدى ئاللا. سۈرە ھۇدتا. مۇشۇنداق دېدى ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزى بىلەن. ئەي ئىنسانلار، سىلەر مۇشۇنداق دەڭ، دېدى. هو أهل التقوى وأهل المغفرة. ئۇ ئاللا ئەھلى تەقۋادۇر. تەقۋا ئەھلى بولغان ئاللاھىمىز بار. سىراتى مۇستەقىم ئۈستىدە بولغان ئاللاھىمىز، تەقۋا ئەھلى بولغان ئاللاھىمىز. يەنى مەسئۇلىيەت ساھىبى بولغان ئاللا. ئۇ ئاللاھكى، ئۆزىنىڭ قانۇنىيىتىگە ئەڭ ئەمەل قىلىدىغان، ئۆزىنىڭ قانۇنىيىتىگە ئەڭ مەسئۇلىيەتچان ئاللا. الظالمون. ھە، كەلدى مانا. زالىملارغا كەلسەك، كىم ئۇ زالىم؟ زالىم ئالىمنىڭ زىددىدۇر. ھەر نەرسىنى زىددى بىلەن تونۇساق ياخشى تونۇيمىزغۇ. كېچىنى تونۇش ئۈچۈن كۈندۈز لازىم. كورنى تونۇش ئۈچۈن كۆرىدىغان ئادەم لازىم. زالىمنىڭ زىددى ئالىمدۇر. ئالىم كىم؟ ئالىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىنى، ئاللا تائالانىڭ قويغان نەرسىلىرىنى ئۆز جايىدا قوياشنى بىلگەن، ئاللا تائالانىڭ قويغان نەرسىلىرىنى، ما ئاللا تائالانىڭ قويغان نەرسىسى ئىكەن، بۇنىڭ جايى مۇشۇدۇر دەپ، ئېنى شۇ پېتىدە بىلگەن ئىنسان ئالىم. زالىم كىم ئۇ؟ زالىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كائىناتقا قويغان ماددىي ۋە مەنىۋى نەرسىلىرىنى ئۆز ئورنىدىن يۆتكىۋەتكەن ئىنسان زالىمدۇر. ئىللاكى زالىم ئادەم بولغان، بېسىۋالغان، تاجاۋۇز قىلغان، بۇلار ئەلۋەتتە زالىم. زالىمنىڭ كۆكى، ئاساسى نېمە دېگەندە، ئاللا قويغان نەرسىلەرنى، ئەشيانىڭ تەبىئىتىنى، ئەشيانىڭ ئورنىنى يۆتكىۋېتىش. ئەشيانىڭ ئورنىنى ئىدىيىۋى جەھەتتە يۆتكىۋەتكەندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن قالغىنى ئاسان. كۆرۈۋاتىمىز دۇنيادىكى رېئاللىقنى. مەۋجۇدىيەتنىڭ ئەسلى ئورنىنى روھىي جەھەتتە يېڭىشلىۋالغاندىن كېيىنلا، پەتىۋامۇ چىقىدۇ، سۆزمۇ چىقىدۇ، ھەممە نەرسە چىقىدۇ. ئىنساننىڭ قىلالمايدىغان ھېچ نەرسە قالمايدۇ. خۇددى بۈگۈنكى كۈندىكى. زالىم دېگەن بۇ. زالىم، ما لهم من الله من ولي ولا نصير. بۇنداق زالىمغا كەلسەك، ئېنىڭغا ھېچقانداق بىر ۋەلىدىن، ياردەمچىدىن يوقتۇر. أم اتخذوا من دونه أولياء. ئاللا تائالانىڭ تۆۋىنىدىن ئەۋلىيا تۇتقانلار. بۇلار توغرىدىمۇ ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇتلەق ۋەلىدۇر. ئۇ ئۆلۈكلەرنى تىرگۈزگەندۇر. ئۆلۈكلەرگە ھايات بەخش ئەتكەندۇر. ئۇ ھەر نەرسىگە قادىردۇر دېگەن بىر نەزەرىيە، تەسەۋۋۇر توغرىمۇ؟ ئەلۋەتتىكى، ئاخىرسى توغرىدۇر. بۇ يەردىكى أم بەل مەنىسىدە كېلىدۇ دېگەن مۇپەسسىرلەر مەۋجۇت. ئەگەر بەل مەنىسىدە كەلسە، بەلكى ئۇلار، ھالى شۇنداق ئىكەن، بەلكى ئۇلار ئاللاھتىن تۆۋەننى ئەۋلىيا تۇتتى. فالله هو الولي. ھالبۇكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ بولىدىغان بولسا ۋەلىدۇر. ئاللاھ ئۆلۈكنى تىرگۈزىدۇ. ئۇ ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله. ئەي ئىنسانلار، سىلەر ئۇ نەرسىدە تالاش-تارتىش قىلىۋاتقان نەرسە بولسا، ئۇ تالاش-تارتىش قىلىۋاتقان نەرسە، مەسىلەن، ئاللاھنىڭ زات سۈپەتلىرى بولسۇن، قۇرئانى كەرىمنىڭ ۋەھىي ئىكەنلىكى، ئىلاھىي ۋەھىي ئىكەنلىكى، ئاللاھنىڭ سۆزى ئىكەنلىكى بولسۇن، ئۆلگەندىن كېيىن تىرىلىش، تىرىلمەسلىك ياكى بولمىسا جەننەت، دوزاخ، جەننەت لازىم ئەمەس ياكى لازىم دېگەنگە ئوخشاش، مانا مۇشۇنداق ئىختىلاپلار بولسۇن. فحكمه إلى الله. ئېنىڭ ھۆكمىنى ئاللاھ بەردى. ئېنىڭ ھۆكمى ئاللاھقا خاستۇر دېگىنى قۇرئان بەردى دېگەن گەپ شۇ. ئاللاھ، ئاللاھقا خاستۇر. ئاللاھ، ئېنىڭ ھۆكمى ئاللاھقا دېگىنى، ئەلۋەتتىكى، ئەڭ ئاخىرقى مەھكىمە ئاللاھقا مەنسۇپ. لېكىن بۇنىڭ ھۆكمى ئاللاھقا دېگىنى ھۆكۈم قۇرئانى كەرىمدىن ئىبارەت يول خەرىتىسى تۇرۇپتۇ، شۇنىڭغا قاراپ ماڭساڭ بولىدۇ. ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب. ئەنە ئاشۇ ئاللاھتۇركى، ئۇ مېنىڭ رەببىمدۇر. ئۇ ئاللاھقىلا تەۋەككۈل قىلدىم، ئۇ ئاللاھقا قايتتىم دەڭلار، ئەي قۇرئان مۇخاتەپلىرى. فاطر السماوات والأرض. نېمە ئۈچۈن ئاللاھقا قايتىمىز؟ نېمە ئۈچۈن ئاللاھقا تەۋەككۈل قىلىمىز دېسەڭلار، يەنە مەنتىقىي جەھەتتە چۈشەندۈرۈۋاتىدۇكى، بۇ ئاللاھ ئاسمانلارنى ياراتقان، زېمىنلارنى ياراتقان. جعل لكم من أنفسكم أزواجا، سىلەرگە نىسبەتەن سىلەرنىڭ ئۆزۈڭلاردىن جۈپلۈكنى قىلغان، يەنى ھايات قانۇنىيىتىنى جۈپلۈكنىڭ ئۈستىگە قويغان ۋە چارپايلاردىنمۇ جۈپلۈكنى قىلغان. ئېنىڭدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە كۆپەيتىپ بەرگەن. مانا مۇشۇنداق زات ئۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا تەۋەككۈل قىلدىم، ئېنىڭغا قايتتىم. ليس كمثله شيء. بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئوخشىشىنىڭ ئوخشىشىمۇ يوق. ليس كمثله، كە، مىسلى. ئىككى تەكىت. ئاللاھ تائالانىڭ ئوخشىشىغۇ ئەسلا يوق. ئوخشىشى بولۇپ قالغان تەقدىردە پەرزىماھال ئوخشىشىمۇ يوق. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق ئاڭلىغۇچىدۇر، مۇتلەق ھەر نەرسىنى كۆرگۈچىدۇر. له مقاليد السماوات والأرض. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئاسمانلارنىڭ مۈلكىيىتى، باشقۇرۇلۇشى ۋە زېمىننىڭ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاسمانلار ۋە زېمىنلەرنى باشقۇرۇپ تۇرغۇچىدۇر. له مقاليد السماوات والأرض دېگىنى سۈرە زۇمەردىن ئۆتتى. يبسط الرزق لمن يشاء ويقدر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا خالىغانلارغا رىزقىنى بېرىدۇ، كەڭرى، خالىغانلارنى سىناق ئۈچۈن ئۆلچەملىك بېرىدۇ. إنه بكل شيء عليم. نېمىشقا شۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئاللاھ ھەر نەرسىنى بىلىدۇ. كىمگە قانچىلىك بەرسە قانداق بولىدىغانلىقى، كىمگە قانچىلىك بەرمىسە قانداق بولىدىغانلىقى، كىمگە قانچىلىك بەرسە بولىدىغانلىقى، كىمگە قانچىلىك بەرسە بولمايدىغانلىقى. بۇنى ھەم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىلىدۇ-دە. ئۇنىڭ ئۈچۈن بەزىگە ئۆلچەملىك، بەزىلەرگە كەڭرى بېرىدۇ. ھەر نەرسىنى ئۇ ئەيلەر، نەيلەرسە گۈزەل ئەيلەر دېمەك لازىم. شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دىندىن، ئەي پەيغەمبەر، ئەي پەيغەمبەر ئەگەشكۈچىلىرى، سىلەرگە نىسبەتەن نۇھقا، دىندىن سىلەرگە نىسبەتەن ئېنىڭ بىلەن نۇھقا ۋەسىيەت قىلغان نەرسىنى شەرىئەت قىلىپ بەردى. يەنى نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ تائالا نېمىنى تەۋسىيە قىلغان بولسا، سىلەرگىمۇ شۇنى قانۇن قىلىپ بېكىتتى ئاللاھ. ۋە ساڭا ۋەھىي قىلغان نەرسىمىزگە كەلسەك، وما وصينا به إبراهيم وموسى. ۋە ئىبراھىمغا ئېنىڭ بىلەن ۋەسىيەت قىلغان نەرسە، مۇساغا ۋە ئىساغا ئېنىڭ بىلەن ۋەسىيەت قىلغان نەرسىگە كەلسەك، بۇلارنىڭ ھەممىسىنىڭ مەنبەسى بىر. نېمە دەپ ۋەسىيەت قىلغان دېسە، شۇكى، أقيموا الدين، پەقەت ئىنسان ئېنىڭ ئۈستىگە قۇرۇلغان ذلك الدين القيم دېگەن مۇستەھكەم دىندا چىڭ تۇرۇڭ، أقيموا، تۇرغۇزۇڭلار. دىننى ئورنىدىن تۇرغۇزۇڭلار. يەنى دىننى ئورنىدىن تۇرغۇزۇڭلار دېگىنى، دىننى ھاياتىڭدا تۇرغۇزۇڭلار دەپ مۇنداق ۋەسىيەت قىلدى. ولا تتفرقوا فيه، ئۇ دىندا بۆلۈشۈۋالماڭلار. تەپرىقىچىلىك قىلماڭلار دېگىنى، دىندا بۆلۈشۈۋالماڭلار دېگىنى نېمە دېمەك؟ دېمەك، دىنمۇ ئېتىزدىكى يەرلەردىكى مېۋىلەرنى بۆلۈشۈۋالغاندەك ۋە ياكى ئېتىزلىقلارنى گەزلەپ، مېتىرلاپ بۆلۈشۈۋالغاندەك، مېتىر بىلەن، گەز بىلەن ئۇنداق قىلمىسىمۇ، مەنىۋى جەھەتتە بۆلۈشۈۋالىدىغان نەرسە ئىكەن. بۆلۈنىدىكەن-دە دىن. ئەگەر دىن بۆلۈنىدىغان ئەھۋال بولمايدىغان بولسا ئىدى، ئاللاھ تائالا بولمايدىغان نەرسىدىن توسمايتتى. دېمەك، بولىدىغان نەرسە بولغانلىقى ئۈچۈن ئاللاھ، ولا تتفرقوا فيه. دىندا بۆلۈنمەڭ. دىننى بۆلۈشۈۋالماڭلار دەپ ۋەسىيەت قىلدى. دەل بۇ ۋەسىيەتلەرنىڭ ھەممىسى مۇھەممەد ئەلەيھىسسالام نۇھقا، ئىبراھىمغا، مۇساغا، ئىساغا ۋە ساڭا ۋەسىيەت قىلغان شەرىئەتنىڭ ئۆزى شۇ. بۇ شەرىئەت قانداقتۇر؟ سەن ئەڭ ئاخىرقى پەيغەمبەر بولۇش سۈپىتىڭ بىلەن باشقا پەيغەمبەرلەر ئېلىپ كەلمىگەن بىر نەرسىنى، يېڭىلىق نەرسىنى ئەكەلمىدىڭ دېمەكچى. ۋە شۇنداقلا ئىلاھىي ۋەھىينىڭ، نۇبۇۋۋەتنىڭ، رىسالەتنىڭ مەنبەسىنىڭ بىرلا ئاللاھ ئىكەنلىكى، بۇنىڭ تۈپ يىلتىزىنىڭ ئاللاھ تۇتۇشىدىغانلىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا كبر على المشركين ما تدعوهم إليه. شۇنداق بولغانلىقى ئۈچۈن سەن ئېنىڭغا چاقىرغان نەرسە مۇشرىكلارغا ناھايىتىمۇ چوڭ تۇيۇلدى. يەنى بۇلار كۆتۈرۈپ بولالمىدى بۇنى دېدى. كبر. نېمىشقا؟ چۈنكى ئۇ دىننى بۆلۈپ يەپ بولغان ئىدى. بۆلۈپ بولغان ئىدى. دىننى ئاللىبۇرۇن پۇت-قوللىرىنى كەسكەن ئىدى. پالەچ ھالەتكە چۈشۈرگەن ئىدى. دىننى ئاللاھنىڭ دىنىدا، ئاللاھنىڭ دىنى سۈپىتىدە قويماستىن، ئۇنىڭغا بەزەنلىرى كۆز-قۇلاق بېكىتكەن ئىدى. بەزەنلىرى قۇلىقىنى، كۆز-قۇلاقلىرىنى كېسىۋېتىپ گاس ۋە كور قىلغان ئىدى. بەزەنلىرى قولىغا قول، پۇتىغا پۇت قوشقان بولسا، بەزىلىرى پۇت-قوللىرىنى كېسىۋەتكەن ئىدى. شۇنىڭغا ئوخشاش ئۆزگەرتكەن ئىدى بۇلار. شۇنداق بولغانلىقى ئۈچۈن سەن بۇ ھەقىقىي دىننى ئۇلارغا چاقىرغىنىڭدا ئۇلارغا ئېغىر كەلدى بۇ دەيدۇ. الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ پەيغەمبەر نۇبۇۋۋەتكە ئۇلارنىڭ دېگىنىدەك، ئۇلارنىڭ دېگىنىنى ئەمەس، خالىغىنىنى تاللايدۇ. يجتبي من يشاء، تاللايدۇ. ويهدي إليه من ينيب، مانا كەلدى ئايەت. ئاللاھ تائالا ئۇ توغرا يولغا، ھىدايەتكە باشلايدۇ. من ينيب، ئاللاھقا قايتقان ئىنسانلار، ئاللاھقا يالۋۇرىدىغان ئىنسانلار، ئاللاھقا ئۆزىنى تاپشۇرغان ئىنسانلار، ئۆزىنىڭ پىترىتى، تەبىئىتىنى بۇزمىغان ئىنسانلار. وما تفرقوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم. بۇ ئىنسانىيەت دۇنياسى. پەقەت ئۇلارغا ئىلىم، مەرىپەت، يەنى ئاللاھقا بولغان ئىلىم، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ سائادىتىگە بولغان ئىلىم، ساماۋىي ۋەھىيلەر ئارقىلىق كەلگەندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن ئۇلار بۆلۈندى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە گەرچە ئەنە شۇنداق بىر بۆلۈنگەن پىرقىلەردىن سۆز ئاچقان بولسۇن، پىرقىلەردىن سۆز ئاچقان بولسۇن، پىرقىلەردىن سۆز ئاچقان بولسۇن، پىرقىلەردىن سۆز ئاچقان بولسا، ئومۇمدۇر. ئىللاكى بۇ بىردە بىر يەرگە، بىردە بىر جامائەت گۇرۇھقا خاس ئەمەستۇر بۇ ئايەتلەر. شۇنىڭ ئۈچۈن ئىپتىراق بۈيۈك بالادۇر. ئىختىلاپ بايلىقتۇر. ئىختىلاپ، كۆز قاراشنىڭ ئوخشاشماسلىقى، مەزھەپ ۋە مەشرەپنىڭ ئوخشاشماسلىقى، پىكىر تەسەۋۋۇرنىڭ ئوخشاشماسلىقى ئىختىلاپتۇر. رەڭنىڭ ئوخشاشماسلىقى، بەزىمىز قارا، بەزىمىز قىزىل، بەزىمىز ئاق بولۇشىمىز، مەسىلەن، بۇ ئىختىلاپتۇر. ئەمما ئىپتىراق ئايرىمدۇر. ئىپتىراق بۆلۈنۈش. ھەممىسى ئۆزىنىڭ كۆمىچىگە چوغ تارتىش ئارقىلىق باشقىلارنى ياراتمايدىغان، باشقىلارنى كەمسىتىدىغان ۋە ياكى بولمىسا باشقىلارنىڭ ئۈستىگە دەسسەيدىغان، باشقىلارنى يەنجىيدىغان، ئۆزىنى ئەڭ ئوتتۇرىغا چىقىدىغان مۇشۇنداق مەقسەتلەر بولغان بولسا، بۇ ئىپتىراقتۇر. ئىختىلاپ مەمدۇھتۇر، ئىپتىراق مەزمۇمدۇر. شۇنداقلا ئىختىلاپ بايلىقتۇر، ئىپتىراق بۆلۈنۈش، بۆلگۈنچىلىك قىلىش، بۆلۈش ۋە بۆلۈنۈش مەمنۇدۇر، توسالغاندۇر. شۇڭا ئابدۇقادىر داموللاممۇ بىر مىللەتنىڭ خار زەبۇنلۇقىغا نېمە بائىستۇر، نېمە ئۇنىڭغا ئېلىپ بارىدۇ دېسە، جاھىللىق ۋە بۆلگۈنچىلىكتۇر دېگەن. ولولا كلمة سبقت من ربك إلى أجل مسمى لقضي بينهم. ئەگەر ئاللا سېنىڭ رەببىڭنىڭ ئىلگىرىكى كەلىمىسى ئىلگىرى بولمىغان بولسا ئىدى، شۇنداق قىلغانلارنىمۇ ئەجەلى مۇسەمماغىچە ھايات ياشىتىدىغان. لقضي بينهم، بۇلارنىڭ ھەممىسى تۈگەشكەن بولاتتى دەيدۇ. وإن الذين أورثوا الكتاب من بعدهم لفي شك منه مريب. ئۇلاردىن كېيىن كىتابنى مىراس قىلغانلار ھەم، ئۇلاردىن كېيىن كىتابنى مىراس قىلغانلارغا كەلسەك، ئۇلار بۇ ئاللاھتىن، ئاللاھنىڭ ھەقىقىي تەۋسىيەلىرىدىن ئوچۇق ئاشكارا شەكنىڭ ئىچىدىدۇر. ئۇلاردىن كېيىن من بعدهم دېگىنى كىمگە دېسە، نۇھ، ئىبراھىم، مۇسا، ئىسا. شۇلاردىن كېيىن كەلگەنلەر دېمەكچى. كىتاب بېرىلگەنلەر، ئىلىم بېرىلگەنلەر. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن شەكنىڭ ئىچىدىدۇر دېدى. لفي شك منه مريب. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەنە شۇ ئىلگىرىكى پەيغەمبەرلەرگە ۋەھيى قىلغان ساماۋىي ۋەھيىلەرنىڭ ئۆزىدىن شەك-شۈبھەنىڭ ئىچىدىدۇر دېدى. فلذلك فادع واستقم كما أمرت. ئۇنداق ئىكەن، ئەي پەيغەمبەر، ئەي پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى، سەن بۇيرۇلغاندەك جەھەتتە كىشىلەرنى دەۋەت قىلغىن ۋە ئۆزۈڭ دەۋەت قىلغان يولدا مۇستەھكەم تۇرغىن. فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير. سەن بۇيرۇلغىنىڭغا دەۋەت قىلغىن، ئەنە مۇستەھكەم تۇرغىن. ومن تاب معك، سەن بىلەن تۆۋە قىلغان، ئاللاھقا قايتقانلار بىلەن بىللە تۇرغىن دېگەن ئايەت زىكىر قىلىنغان. ولا تتبع أهواءهم، ئۇلارنىڭ ھاۋايى ھەۋەسلىرىگە ئەگەشمە. يول ئىككى، يا ئاللاھنىڭ ۋەھيىسىگە ئەگىشىسىز، يا ھاۋايى ھەۋىسىڭىزگە ئەگىشىسىز. فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم ومن أضل ممن اتبع هواه بغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين. ئەگەر ئۇ ئىنسانلار سېنى ئىجابەت قىلمىسا، فإن لم يستجيبوا لك فاعلم، شۇنى بىلگىنكى، ئۇلار ئۆزلىرىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشكەن بولىدۇ. ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشكەن ئىنساندىن زالىم كىشى بولامدۇ؟ ئۇنىڭدىن زالىم كىشى بولمايدۇ. ئۇنداقتا ئاللا ئۇنداق زالىملارنى توغرا يولغا باشلىمايدۇ. ھەقىقىي ئادالەت ئىلاھىي ۋەھيى بىلەن بولىدۇ. ھەر قانداق بىر دۆلەت ۋە ياكى بولمىسا بىر شەخسكى، مەن ئادىل دېگەن بولسا، ئۇنىڭغا قارايسىز. بۇ ئىلاھىي ۋەھيىگە ئەگەشتىمۇ؟ فإن لم يستجيبوا لك. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن ئىلاھىي كالامنى ئادالەتنىڭ سىمۋولى، ئادالەتنىڭ بەلگىسى، ئادالەتنىڭ تورۇسى قىلدىمۇ ياكى ياقمۇ؟ بۇنى قىلغان بولسا ئادىلدۇر. ئېنىڭ غەيرى بولغان بولسا، نىسپىي ئالىم، نىسپىي ئادىل بولغان بولسىمۇ زالىمدۇر. قۇرئان بىلەن سابىتتۇر. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە «ۋەلا تەتتەبىئ ئەھۋائەھۇم» دېگىنى شۇ. ئۇلارنىڭ ھاۋايى ھەۋەسلىرىگە ئەگەشمە. ئىككى يول بار. بىرى، سەن ئېلىپ كەلگەن ئىلاھىي ۋەھىيگە ئەگىشىش. ئۇنىڭغا ئەگەشمىسە، ھاۋايى ھەۋىسىگە ئەگىشىش. ھاۋايى ھەۋىسىگە ئەگىشىشنىڭ ئۆزى زالىملىقتۇر دەيدۇ. ئۇ يەردە ئادالەت تېپىلمايدۇ دەيدۇ. ئەڭ ئادىل، ئەڭ ھەق-ھوقۇق دەۋا قىلغان مۇددەئىيلەرنىڭ دۇنيادىكى ھالىنى ئايەت تەپسىر قىلىدۇ. ۋە بۇ ھال ھەم ئايەتنى تەپسىر قىلىدۇ. فَقُلْ آمَنْتُ بِمَا أَنْزَلَ اللَّهُ مِنْ كِتَابٍ. ئۇنداقتا مەن ئاللا تائالا كىتابتا ماڭا نازىل قىلغانغا ئىمان ئېيتتىم دە. وَأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ، سىلەرنىڭ ئاراڭلاردا ئادىللىق قىلىشقا بۇيرۇلدۇم دېگىن. ئاللا بىزنىڭ رەببىمىزدۇر ۋە سىلەرنىڭ رەببىڭلاردۇر. فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنْفُسَنَا وَأَنْفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ تَعَالَوْا إِلَى كَلِمَةٍ سَوَاءٍ بَيْنَنَا وَبَيْنَكُمْ أَلَّا نَعْبُدَ إِلَّا اللَّهَ وَلَا نُشْرِكَ بِهِ شَيْئًا وَلَا يَتَّخِذَ بَعْضُنَا بَعْضًا أَرْبَابًا مِنْ دُونِ اللَّهِ فَإِنْ تَوَلَّوْا فَقُولُوا اشْهَدُوا بِأَنَّا مُسْلِمُونَ. ئەي ئەھلى كىتابلار! كېلىڭلار، سىلەر بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا ئەڭ ئوخشاش، باراۋەر بولغان بىر نەرسىگە. بۇ نەرسە نېمە؟ أَلَّا نَعْبُدَ إِلَّا اللَّهَ. پەقەت بىر-بىرىمىزگە قۇل بولمايلى، بىرسى-بىرسى بىزنى قۇل قىلمايلى، ھەممىمىز ئوخشاش ئاللاھقا قۇل بولايلى. ھېچ نەرسىنى ئاللاغا شېرىك قىلمايلى. ئۆز ئارىلىرىمىزدا بىرسى-بىرسىمىزنى ئىلاھ ئورنىغا ئېسىۋالمايلى. أَرْبَابًا مِنْ دُونِ اللَّهِ، ئاللاھنىڭ تۆۋىنىدىن بولغان نەرسە. دەپ مانا مۇشۇنى ئۇلارغا دېگىن. فَإِنْ تَوَلَّوْا، ئەگەر ئۇلار ئۇنىڭدىن يۈز ئۆرۈسە، دەڭلىكى، بىز مۇسۇلمان بولدۇق، تەسلىم بولدۇق، ئاللاھقا تەسلىم بولغۇچىلاردىن بىز دەڭلار. دېگىنى مۇھەممەد ئەلەيھىسسالام. ئەگەر بۇنىڭغا ئىشەنمىسەڭلار، سىلەرمۇ ئوغۇللىرىڭ بىلەن كېلىڭلار، بىزمۇ ئوغلىمىزنى كېلەيلى. ئاياللىرىڭنى چاقىرىڭلار، بىزمۇ ئاياللىرىمىزنى چاقىرايلى. ئۆزۈڭلارمۇ كېلىڭلار، بىزمۇ كېلەيلى. بىر يەرگە چىقىپ، ئاللاھ نامىدىن ئۈستىمىزدە ئاللاھنى قويۇپ قەسەم قىلايلى. لەنەت. ئەگەر بىز يالغانچى بولساق، بىزنىڭ توغرا دەيدىغان داۋاسىڭلار راست بولساڭلار، مۇلايىنە قىلىشايلى. فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. قايسى تەرەپ يالغانچى بولسا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لەنىتى بولسۇن دېيىشەيلى دېگەن. ھەتتا بۇ مۇنازىرە مۇشەيكە ئىچىدە بېرىلغان قۇرئان. بۇنىڭ ئەسبابى نۇزۇلدا، ئەگەر يادىڭدا بولسا دېگەنمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا مەككە، مەدىنىدە، مەدىنە ئايەتلەردىن بۇ. نەجران قەبىلىسىدىن 60 كىشىلىك بىر ھەيئەت ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسلىرى بىلەن ئىسا ئاللاھنىڭ ئوغلى ۋە شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن خاتا دىنىي پەلسەپىلىرى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مۇنازىرە قىلىشتى. بۇ مۇنازىرە بىر كۈن ئەمەس، ئىككى كۈن ئەمەس، بىر ھەپتە ئەمەس، ئىككى ھەپتە ئەمەس، 40 كۈن مۇنازىرىلەشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى مېھمان قىلدى، مەسچىتتە كۈتۈۋالدى. ئېنىڭدىن كېيىن ئۆزلىرىنىڭ گەپلىرى چىڭ تۇرغاندىن كېيىن، ئاللاھ تائالا بۇ ئايەتنى چۈشۈردى. چۈشۈرگەندە، ئۇلارنىڭ ئىچىدىن ئەقىللىقراقتىن بىرسى، ئەمدى ئىش بولمىدى. بىز ئۆزىمىزنىڭ گېپىدە چىڭ تۇرماي، خاتالىقىمىزنى ئېتىراپ قىلمىساق، ئاللاھ تائالانىڭ لەنىتى قالىمىز، ئازاب چۈشىدۇ دېگەندىن كېيىن، ھەممىسى قۇلاق سېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭ يولىنىڭ خاتا ئىكەنلىكى، ئەمما خاتا بولسىمۇ شۇنىڭ چىڭ تۇرۇپ، دۇنيادا ياشايدىغانلىقى، ئىسلام دۆلىتىگە قارشى چىقمايدىغانلىقىدىن ئىبارەت ئەھدى توختاملارنى تۈزۈپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئايەت شۇ، وَأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ. ئۇلار بىلەن مۇنازىرىلىشىشتە قۇرئانىي ئۇسلۇبتا، قۇرئانىي مەنتىقىي زېھنىيەتتە مۇنازىرىلىشىڭ. ئەگەر بەك بولمايدىغان ئىش بولۇپ قالسا، اشھەدۇ بىئەننا مۇسلىمۇن، بىز مۇسۇلمان دەپ ئۆزۈڭلارنىڭكىدە چىڭ تۇرۇڭلار، ئىمانىڭلارنى ساقلاپ قېلىڭلار. ۋە ئۇمىرتۇ لىئەئدىلە بەينەكۇم، مەن سىلەرنىڭ ئاراڭلاردا ئادىللىق قىلىشقا بۇيرۇلدۇم. ئاللاھۇ رەببۇنا ۋە رەببۇكۇم، ئاللا بىزنىڭمۇ رەببىمىز، سىلەرنىڭمۇ رەببىڭلار. بۇنىڭدىن گۈزەل سۆز بولامدۇ؟ لەنا ئەمالۇكۇم ۋە لەكۇم ئەمالۇكۇم. بىزگە بىزنىڭ ئەمىلىمىز، سىلەرگە سىلەرنىڭ ئەمىلىڭلار. بۇ بىر مەدەنىيەت، يەنى مەدەنىيەت. ۋاي ئاللىكاللا، ئۇچى بۇچى، ئەلەي بەلەي، كالتە كۆسەي دەپ تىل بىلەن، ھاقارەت بىلەن ئىنسانلارنىڭ ئىنسانىيلىقىغا، ئادىمىيلىكىگە تەسىر يېتىدىغان گەپلەرنى قىلماستىن، ھە، بوپتۇ، ئۇنداق بولسا، سىلەرنىڭ ئەمىلىڭلار سىلەرگە، بىزنىڭ ئەمىلىمىز بىزگە. ئەمما بىز شۇنى بىلىمىزكى، بىز مۇسۇلمانمىز. دەڭلار. لا ھۇججەتە بەينەنا ۋە بەينەكۇم. بىز بىلەن سىلەرنىڭ ئاراڭلاردا ھېچقانداق بىر دەلىل يوق. دەلىل يوق دېگىنى سىلەرنىڭ توغرىلىقىڭلارغا دېمەكچى. ئاللاھۇ يەجمەئۇ بەينەنا. سىلەر ئىشىنىڭلار، ئىشەنمەڭلار، ئاللا بىزنى قىيامەت كۈنى بىزنىڭ ئارىمىزنى بىر يەرگە ئەكېلىدۇ. ۋە ئىلەيھىل مەسىر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەممىمىزنىڭ قايتىدىغان يېرى ئاللاھقىدۇر. والذين يحاجون في الله من بعد ما استجيب له حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شديد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتى توغرىسىدا، ئىلاھىي كالاملىرى توغرىسىدا ھۆججەت كەلتۈرگەنلەر، مۇنازىرىلەشكەنلەر، يەنى ئىجابەت قىلىنغاندىن كېيىن. حجتهم داحضة عند ربهم. ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ رەببىدىكى، رەببىنىڭ ھۇزۇرىدا ئۇلارنىڭ ھۆججەتلىرى ھېچ نەرسىگە ئەسقاتمايدۇ، بىتچە تولىدۇ. وعليهم غضب. ئۇلارنىڭ ئۈستىگە ئاللا تائالانىڭ غەزىپى بولىدۇ. ولهم عذاب شديد. قاتتىق ئازاب ئۇلار ئۈچۈن ھازىردۇر. الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب. ئاللا قۇدرەتلىك زاتكى، بۇ كىتابنى ئۇلارنىڭ دېگىنىدەك ئەمەس، ھەق بىلەن، ھېكمەت بىلەن، بىر غايە مەقسەت بىلەن ياراتتى. والميزان، چۈشۈردى، نازىل قىلدى. والميزان، ۋە بىر توغرا ئۆلچەمنى ئاللا تائالا نازىل قىلدى. توغرا ئۆلچەم شۇكى، قۇرئان ئەڭ توغرا ئۆلچەمدۇر، مۆتىدىل ئۆلچەمدۇر، ئادالەت بۇنىڭدىدۇر. ماددىي ۋە مەنىۋى جەھەتتە. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان والشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان الله الذي أنزل الكتاب بالحق والميزان. لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان. مۇشۇ يەردە والميزان. شۇنىڭ ئۈچۈن مىزان، ئاپا بۇغداي تارتىدىغان روزا مىزانلام ئەمەس، ئىنسانىيەت دۇنياسىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك ھايات ئۆلچەملىرى، ھاياتى ئېنىڭ ئۈستىگە قۇرۇلغان بارلىق ماددىي ۋە مەنىۋى نەرسىلەرنى ئۆلچەيدىغان ئۆلچەم دېمەكچى. وما يدريك لعل الساعة قريب. ساڭا نېمە بىلدۈردىكى، قىيامەت يېقىندۇر. كېتىۋاتقان نەرسە ئۇزاقتۇر، كېلىۋاتقان نەرسە يېقىندۇر. چۈنكى ئىنسان دۇنياغا كەلدى، كېتىۋاتىدۇ ئاللىقانداقتۇر بىر يەرگە. ئۆلۈمگە قەدەر ئۆلدى ئىنساننىڭ قىيامىتى قوپتى دېمەكتۇر. إذا مات الإنسان فقد قام قيامته دېگەن ھەدىس مەۋجۇت. ئىنسان ئۆلسە، ئۇنىڭ قىيامىتى قوپتى. يستعجل بها الذين لا يؤمنون بها. قىيامەتنىڭ يېقىنلىقىنى ما بىلمەيدىغانلار، ئۇلار ئىمان ئېيتمىغانلار دېمەكچى. لا يؤمنون بها. ئېنىڭغا ئىشەنمەيدىغانلار ئالدىراپ قالىدۇ. دوزاخ كېرەك ئەمەس، نېمىتى دوزاخ، جەننەت كېرەك ئەمەس دەپ قالىدۇ. والذين آمنوا مشفقون منها ويعلمون أنها الحق. ئەمما ئىمان ئېيتقانلارغا كەلسەك، بۇ ئىمان ئېيتقانلار بۇ قىيامەتتىن ئەيمىنىدۇ. ويعلمون أنها الحق، أنها الحق، ئۇ قىيامەت كۈنى ھەق بىر كۈن دېگەنلىكىنى بىلىدۇ. ألا إن الذين يمارون في الساعة لفي ضلال بعيد. بىلىڭلاركى، قىيامەت توغرىسىدا، ئۆلگەندىن كېيىن تىرىلىش، ئاللاھنىڭ ئالدىدا ھېساب بېرىش، جەننەت، دوزاخ، ئاللاھنىڭ جامالىنى كۆرۈشتىن ئىبارەت غەيبىي نەرسىلەرگە شەك قىلغانلارغا كەلسەك، لفي ضلال بعيد. ئۇلار ئوچۇق، ئەڭ ئۇزاق بىر ئازغۇنلۇقنىڭ ئىچىدە. ئۆزىنى يوقاتقان ئىنسانلار بۇ دەيدۇ. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق ئۆز بەندىلىرىنىڭ ئۆزىگە لۇتۇپ قىلغۇچى زاتتۇر. ئاللا تائالا خالىغانغا رىزقى بېرىدۇ. ئاللا قەۋىيۇل ئەزىز، مۇتلەق كۈچلۈكتۇر، مۇتلەق ئىززەت ساھىبى بولغان ئاللاھتۇر. ئۇنىڭ ئۈچۈن دەيدۇ ئاللا، من كان يريد حرث الدنيا، كىمكى دۇنيانىڭ ماتاسىنى، دۇنيانىڭ ھەرس دېگەن زىرائىتىنى، دۇنيانىڭ نېسىبىسىنى خالىسا، ئېنىڭغا بىز ئۇ نېسىبىسىنى زىيادە قىلىپ بېرىمىز. نزد له في حرثه. ومن كان يريد حرث الدنيا نؤته منها. من كان يريد حرث الآخرة نزد له في حرثه. كىمكى ئاخىرەتنىڭ نېسىبىسىنى خالايدىغان بولسا، ئېنىڭغا بىز ئېنىڭ نېسىبىسىدە زىيادە قىلىپ بېرىمىز. بىرنى خالىغان بولسا، 10نى، 10نى خالىغان بولسا، ھەسسە-ھەسسىلەپ بېرىمىز. ومن كان يريد حرث الدنيا نؤته منها وما له في الآخرة من نصيب. مانا كەلدى. كىمكى ھاياتى دۇنيانىڭ نېسىبىسىنى دېسە، بىزگە جەننەت كېرەك ئەمەس، ۋەتەن، ۋەتەن كېرەك دېسە، ۋەتەنگە لايىق ئەمەل قىلالىسا، ئۇنى بېرىمىز دەيدۇ ئاللا. نؤته منها وما له في الآخرة من نصيب. ئۇنىڭغا ئاخىرەتتە نېسىبى يوق. أم لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يأذن به الله. ياكى ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن شېرىكمۇ يا؟ ئاسماننى يارىتىشتا، زېمىننى يارىتىشتا، ھاكىمىيەتتە، سەلتەنەتتە، ئەزىز قۇۋۋەتتە. ئۇنىڭ ئۈچۈن شېرىكمۇ يا ئۇلار؟ شېرىك بولسا، ئېنىڭدىن كېيىن ئۇلار قانۇن قىلىپ بېكىتتى ئۆزلىرى ئۈچۈن دىندىن ئانداق بىر نەرسىنىكى، ئاللا ئېنىڭغا ئىزنى بەرمىدى. ئاللانىڭ خەۋىرى يوق، ئاللانىڭ ئىزنى بەرمىگەن نەرسىنى دىندىن ئۇلار شەرىئەت قىلىپ بېكىتتىمۇ يا ئۇلار؟ ئاللا بىلەن شېرىكمۇ يا؟ سوئال سوراپ باق ئۇلارغا. ئىستىفھام ئىنكارى، شېرىك ئەمەس دېمەكچى. گەپ بولاپ ئاينەن. ولولا كلمة الفصل لقضي بينهم. ئەگەر ھەق بىلەن ناھەقنى ئايرىيدىغان بىر ئادالەت كۈنىدىن ئىبارەت بىر سۆز بولمىغان بولسا ئىدى، ئۇلار تۈگەشكەن. لېكىن ئاللا ئۇلارنى ئاخىرقى قىيامەت كۈنىگە قەدەر ساقلايدۇ. وإن الظالمين لهم عذاب أليم. بۇلار زالىم بۇلار. زالىملار ئۈچۈن دەردلىك ئازاب ئەلىم بار دەيدۇ. ترى الظالمين مشفقين مما كسبوا وهو واقع بهم. كۆرىسەن ئۇ كۈندە بۇ زالىملارنى، زالىملارنى كۆرىسەن، بۇلار ئۆزلىرىنىڭ قىلىپ قويغان نەرسىلىرىدىن ناھايىتى قورققان ھالەتتە كۆرىسەن. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء. ئاللا زالىملاردىن غاپىل ئەمەس. لېكىن ئۇلارنى كۆزلەر قورقۇنچىدىن چاچراپ چىققۇدەك بولىدىغان ئەنە شۇنداق بىر كۈنگە كېچىكتۈرىدۇ، كېچىكتۈرمەكتە. ئۇلار ئاللا تائالانىڭ ئالدىغا بارغان چاغدا، ئۇلار ئۆزلىرىنىڭ بوينىنى كۆتۈرۈش ئەمەس، بوينىنىمۇ كۆتۈرەلمەيدۇ. ئاللا تائالاغا قاراش ئەمەس. ئەنە مۇشۇنداق بىر كۈنگە ئاللا ئۇلارنى كېچىكتۈردى. مانا بۇ يەردە ئاللا تائالا دەيدىكى، زالىم بولغان ئىنسانلار ئۆزىنىڭ قىلغان نەرسە تۈپەيلىدىن قورقۇنچىدا تۇرىدۇ. وهو واقع بهم. بۇ كەسىپ قىلغان نەرسىلىرى ئۇلارنىڭ ئۈستىگە تاغ باسقاندەك چۈشۈپ تۇرىدۇ. تاغ باسقاندەك دېگەن نەرسە لەۋزىدە يوق. واقع بهم دېگىنى، بىر ئىنساننى بەزى چاغدا ئۆزىنىڭ گۇناھىدىن، گۇناھىنىڭ ئاستىدا قېلىشى تاغ چۈشۈپ كەتكەندىنمۇ ئېغىر بولىدۇ. بۇ مۇشۇ ھاياتى دۇنيادىمۇ مەنىۋى جەھەتتە ۋىجدانى ئويغاق ئىنسانلار ئويلانسا بىلىدىغان نەرسە. شۇنى دەۋاتىدۇ ئاللا. والذين آمنوا وعملوا الصالحات في روضات الجنة. ئەمما ئىمان ئېيتقان، ياخشى ئەمەل قىلغانلارغا كەلسەك، بۇلار روضات الجنات. روضة الجنة دېمەستىن، روضات جەمئى، الجنات جەمئى. جەننەتلەرنىڭ باغچىلىرىدا. بىر جەننەت بىر باغچىدا ئەمەس، جەننەتلەرنىڭ باغچىلىرىدا بولىدۇ. لهم ما يشاءون عند ربهم. ئۇلار ئۆزلىرىنىڭ رەببىنىڭ ھۇزۇرىدا خالىغان نەرسىلىرى ئۇلار ئۈچۈن مۇھەييادۇر. ذلك هو الفضل الكبير. مانا بۇ بولىدىغان بولسا، بۈيۈك بىر پەزىلەتتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى مەرھەمىتىدۇر بۇ. ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات. ئەنە ئاشۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ئىمان ئېيتقان، ياخشى ئەمەل قىلغان بەندىلىرىنى تەبرىكلەيدىغان، بىر خوش خەۋەر بېرىدىغان بىر تەبرىكنامىدۇر. ئىلاھىي تەبرىكنامە. ئىلاھىي تەقدىرنامە. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. ئۇنداقتا ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، گەپنى ساڭا ئەكەلسەم دەيدۇ ئاللا. دېگىنكى، مانا مۇشۇنچىلا مەنتىقىگە ئۇيغۇن، پەلسەپىگە ئۇيغۇن، ئەقىلگە ئۇيغۇن، ئىرادىگە ئۇيغۇن، پاراسەتكە ئۇيغۇن، زېھنىيەتكە ئۇيغۇن بۇ قەدەر ۋەسىيەتلەر، مەلۇماتلار خاتىرىلەپ بېرەندىن كېيىن ئۇلارغا دېگىنكى، ئەي ئىنسانلار، لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. مەن سىلەردىن بۇ نەرسىلەرگە نىسبەتەن ھېچ نەرسىنى تەلەپ قىلمايمەن. ئەجىر بېرىڭلا دېمەيمەن، ھەققىمنى بېرىڭلا دېمەيمەن. پەقەت مەۋەددەتە فىل قۇربا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېقىنلىق قىلىش بارىسىدا. مېنى سۆيسەڭلار، مېنى ياخشى كۆرسەڭلار، دوست تۇتساڭلار بولىدۇ دېگىن. چۈنكى، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. ئاللانىڭ سۆيگۈسىگە ئېرىشىش ئۈچۈن پەيغەمبەرنى سۆيۈش لازىم. پەيغەمبەرنى سۆيۈش ئۈچۈن پەيغەمبەر ئېلىپ كەلگەن نەرسىگە ئەگىشىش لازىم. پەيغەمبەر ئېلىپ كەلگەن نەرسە نېمە؟ ئىلاھىي ۋەھىي. ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور. كىمكى گۈزەللىكنى تەلەپ قىلسا، بىز ئۇنىڭغا ئۇ گۈزەللىكنى زىيادە قىلىپ بېرىمىز. زىيادە قىلىمىز بىز ئۇ ئىنسانغا ئۇ گۈزەللىكتە يەنە بىر گۈزەللىكنى، حسنا. حسنا يەنە بىر ئەمەس، مۇتلەق گۈزەللىكنى. چۈنكى حسنا نەكىرىدۇر. سانسىز، سۇنسىز بولغان بىر گۈزەللىكنى ئۇنىڭغا بېرىمىز. نېمىشقا؟ چۈنكى ئاللا غەپۇردۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر، ئىنساننىڭ خاتالىقىنى كەچۈرۈم قىلغۇچىدۇر، شەكۇردۇر. شۈكۈر، شۈكۈر، شۈكۈر قىلغۇچى. نېمە دېگەن گەپ شەكۇر؟ ئىنسان بىر نەرسىنى قىلغان بولسا، ئېنىڭ بەدىلىنى ياندۇرالايدىغان، ئېنىڭ بەدىلىگە بىر نەرسە بېرىدىغان، ئېنىڭ بەدىلىنى كەم قويمايدىغان، ۋايىگە يەتكۈزۈپ بېرىدىغان زات دېمەكتۇر. وكان الله شاكرا عليما. ما يفعل الله بعذابكم إن شكرتم. ئاللا سىلەرنى ئازابلاپ نېمە قىلسۇنكى، ئەگەر شۈكۈر قىلساڭلار؟ إن شكرتم وآمنتم، ئاللاھقا ئىمان ئېيتساڭلار. وكان الله شاكرا عليما. ئاللا ئۆز تەبىئىتىدە مۇتلەق شۈكۈر قىلغۇچىدۇر. مۇتلەق ھەر نەرسىنى بىلگۈچى زاتتۇر. بۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن، ئاللاھقا قايتىپ، ئاللا بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلىپ، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئېلىپ كەلگەن ۋەھىي ئىلاھىيسىنى ھاياتىغا تەتبىقلاپ ۋە ئېنى ئىنسانلارغا يەتكۈزۈپ ۋە ئېنىڭ ئۈچۈن خىزمەت قىلىپ، قۇرئاننىڭ خادىمى بولۇپ، ئىلاھىي كالامنىڭ خادىمى بولۇپ قىلغان ئىنسانلارغا نىسبەتەن ئاللا ئۇلارنى ئازابلاپ نېمە قىلسۇن؟ ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر. ئاللا ئۇلارنىڭ ئۇ ئەمەلىي ھەرىكىتىنىڭ بەدىلىگە ھەسسىلەپ قايتۇرۇپ بەرگۈسىدۇر دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى يەنە شۇ غەفۇر، شەكۇر بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەفۇرەن رەھىما، شاكىرەن ئەلىما، غەفۇرۇن شەكۇر سۈپەتلىرىگە مۇۋەپپەق قىلىشىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلسۇن. ئاللاھتىن شۇنى تىلەيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.